Hi everyone, I think I'm live right now and I'll wait for more people to appear, show up. Okay, do you hear me, guys? Is the my voice واضح صوتي? I hope everything is clear. So excited and I'm sure you'll, inshallah, like the topic for today. It's very empowering, inshallah. Okay, thank you. Thank you, Nawaf, for letting me know. Okay, so واضح, everything is okay. Amazing. Just. Okay. Everything. Okay. Wait for people. What time is it? Okay, here. Okay, so it's 11 o'clock. I think I may start. Hi everyone, معكم نحاس. Okay, maybe some of you know me already because I'm one of Pulse clients. I used to have my workouts in Pulse when in my visits, whenever I visit Jeddah. So maybe some of you know me, and for those who do not know me, I will introduce myself. عرفكم بنفسي. مي نحاس. أصلا my background is law. I'm a lawyer. عملت قانون, بكالوريوس قانون في لندن. وعملت ماجستيرين اثنين في لندن برضو قانون, واحد قانون بريطاني والثاني قانون شريعة إسلامية. وبعدين اشتغلت في المحاماة لفترة, و then I was qualified as a mediator at that time when I was working كمحامية. But then hopefully, then I decided to embark in this self-discovery journey and find myself and to find more about God. طبعا it's a very long story. Maybe one day I get to tell you the whole story, but long story short, I after this self-discovery journey, I knew exactly what I wanted to be, so I decided to pursue my passion and I set up my coaching and mentoring academy in Dubai, سميتها M&M Institute. And I gave myself this title, the empowerment coach or the empowerment mentor, because I genuinely believe in empowering people. And for me, it's all about empowerment, يعني, and destroying fears, destroying anxiety. In order to do that, I also designed a lot, several empowerment programs for individuals and corporates. And corporations. So I actually like empowering people, and I am here to empower you guys today. Inshallah. So, بس for me, empowerment أو تمكين الذات ما يصير إلا بإيش؟ بمعرفة الله, المعرفة الصح أو الاتصال بالله, الاتصال الصح. عشان كذا تقريبا in most of my workshops, in most of my talks, I refer to دائما للقرآن, لله, للقصص القرآنية, العبر القرآنية, لأنه بالنسبة لي القرآن هو مو بس يعني كتاب يعني دين, هو كتاب سعادة, هو كتاب حياة, هو طريق حياة. فالآن حتعرفوا throughout my talk كيف هذا الكتاب is magical, كيف عجيب, حيرتقي بينا وبيك في يعني in this life and after life. صحيح الرسول صلى الله عليه وسلم قال إنه يوم القيامة وفي الحياة الآخرة لما يدخل المؤمنون الجنة إنه حيقال لصاحب القرآن
اقرأ وارتقي، بس أنا بالنسبة لي اقرأ وارتقي في الدنيا كمان. فإذا فهمت معنى القرآن بالطريقة الصحيح حيدخلك وحيدخلك لمرحلة وعي جدا عالية، حترتقي في كل شيء في حياتك. يعني you will become very very powerful because it has a secret formula. For me the secret formula is in the Quran. The secret formula of happiness, for attaining power, for attaining success, for finding peace, and to reach the state of serenity, for everything. Quran for me is everything. وبما أننا داخلين الآن على العشر الأواخر وأننا في رمضان, فtoday my talk حيكون تقريباً هخصصه, يعني ما حأعطي أكثر mentoring coaching style, هخصصه أكثر من, هيكون أغلبه في آيات قرآنية عشان أبغاكم تستفيدوا منه أكثر, تستفيدوا من هذا الوقت اللي احنا في القرآن في سوري في الشهر الفضيل هذا في رمضان, تستفيدوا من العشر الأواخر أكثر. فلاحظت لما كنت بعرف نفسي إيش قلت, قلت بدأت هذه رحلة البحث عن النفس وبعدها البحث عن الله. So I found myself and I found God. لأني مؤمنة بمقولة من عرف نفسه عرف ربه. For me, it's always has been this way. It's an inside-out journey. It's not an outside-in journey, as we were conditioned. يعني رحلة البحث تبدأ من الداخل للخارج, مو العكس زي ما إحنا تبرمجنا. يعني إحنا للأسف تبرمجنا إنه كل شيء لازم يجينا من برا. بعدين لا, هو المفروض من الداخل للخارج. فمثلا انه دائما متبرمجين كنا او we were taught انه لازم نستنى الشيء اللي نحبه يجينا عشان نكون سعيدين, او لازم نلاقي العلاقة الصحيحة عشان نشعر بالحب, او لازم مثلا يجينا المال الكثير او الميليونز عشان نشعر بالغنى. وبرمجنا هذه الطريقة, وهذه الطريقة it's an old model of thinking, old school. The new school of thinking هو اننا we نشعر في الشيء من جوا عشان يجينا من برا. When we create our reality inside out, not outside in. يعني نفس الشيء مع التواصل مع الله. مع التواصل مع الله اتعودنا انه لازم يجي احد من برا عشان يعرفنا من هو الله, او انه هذه هي الطريقة الوحيدة. لكن الحقيقة هو العكس. انت لازم تغوص في اعماق نفسك. You have to go inside so you can know God, so you can find God and more about God. وفي أنفسكم أفلا تبصرون. وهذا اللي يخليكم تحسوا بالاتصال الصحيح من الداخل. لما تدخلوا في الداخل تتعمقوا في أعماق نفسكم في الداخل. And here when you start to claim your powers, this is where you start empowering yourself. لأنك خلاص هتحقق المعنى المعية لله لما تعرفي أكثر. فاليوم الحلقة هتكون أكثر عن إيش؟ يعني هي حتكون محددة عن إيش؟ عن قوة الاتصال بالله والدخول في معية الله. Understanding the power of divine connection, to claim your power and to be able to create inside out. I'm sure you love اللقاء اليوم, الحلقة اليوم. So I want you to stay focused with me, okay? Okay. طيب, هبدأ الآن اللقاء حقي أو الحلقة معاكم. هأبدأها كنوع من الحوار مع الذات. I will share some of my thoughts or inner dialogue with you guys. فبعض I will share بعض الأسئلة اللي دائماً أسألها نفسي ومعاكم عشان تستفيدوا يعني من التجربة وتستفيدوا من الأجوبة اللي أنا لقيتها أو بحثت عنها. يعني when I started this self-discovery journey ومن جد عرفت ربي أكثر, وقتها I learned how to empower myself. كيف أقوي نفسي؟ كيف أعيش متصلة بالله بوعي 24 ساعة 24/7 وبطريقة إنه ما في شيء يأثر فيها مهما كان إيش اللي يصير؟ الحمد لله everything is okay, I'm happy with it. كيف أعيش from this deeper place, deep place within me اللي هو my spirit, my inner being, from this place where I start to create. هذا المكان اللي الواحد يحس فيه بالقوة, باليقين, بالإطمئنان, بالسلام, بالراحة, يحس بثقة مرة عالية. You get the sense of trust, trusting that all is well, no matter what the circumstances are. فهذا ما يسمى في الدين عندنا وفي القرآن النفس المطمئنة. هذا اللي ربنا وصفها براضية مرضية, دائما accepting ما
مرتاحة سيرين. وطبعا يعني when I started this journey I wasn't trying to find myself في البداية. أقول لكم الحقيقة I was trying to كنت ببحث عن السعادة، ببحث عن أشياء نقصتني، في أهداف كنت أحققها ولسه ما جبتها، كنت ببحث عن القوة، الثقة بالنفس، عن النجاح. فI started this to find things that I lack. وبعدها من قراءاتي ومن بحثي وخاصة قراءتي في القرآن إنه اكتشفت إني ما أقدر أوصل لذي القوة، ما أقدر أوصل لذي السعادة الحقيقية، ما أقدر أوصل لكل هذه الأشياء اللي أبغاها وعلى الاستجابة الفورية instant answer في the prophet. فمن اتبع هدايا فلا يضل ولا يشقى. طيب كنت أسأل نفسي، طب مي إذا السر اللي حيخليك تحقق فيه كل اللي تبغيه هو the power of divine connection، كيف حتقدر تقوي اتصالك مع الله، مع الخالق؟ كيف تدخلي في معية الله حقيقي إنك توصلي لهذه المرحلة من القوة وإنك تقدر تحقق كل شيء تبغيه؟ وهذه المعية إنك كيف تقدر تدخلي في المعية اللي حققوها الرسل؟ How can I empower myself and find my true potential, find my true powers؟ من وأنا صغيرة كنت دائما حاطة قدوة الرسل، كنت أتفكر كثير في قصصهم، كنت أقرأ وأقول أكيد في كريتيريا معينة حققوها عشان يوصلوا للي وصلوا له، خاصة إنه إحنا مأمورين إنه to follow them، إننا نتبعهم. فكنت أقول لنفسي مي، if you want to empower yourself and if you want to empower others, you should follow the prophet's path. So I started to read between the lines. What is that that made them? And what is that that they did that made them so powerful? يعني they were all leaders, إذا فكرتوا فيها. They were the most influential people in history. They attained wealth. They attained power. They overcome تقريباً they've overcome تقريباً all the obstacles. They were so much loved from many followers, from so many people إلى الآن. وصلوا لأعلى المراتب في الدنيا والآخرة. كل الأنبياء وصلوا للقوة، وصلوا لعلو الشأن، وصلوا للتمكين في الأرض. فطبعاً وأنا بسأل نفسي هذه الأسئلة ما جاني طبعاً الجواب على طول، فكنت لازم أبدأ رحلة البحث أكثر. وفي الأخير طلعت برحلة البحث عن ذاتي، وجدت ربي. فزي ما قلت من وجد نفسه وجد ربه. فعشان كذا حأبدأ حديثي بمعرفة الله قبل ما أدخل في معية الله. فعشان نفهم معية الله لازم نعرف الله أكثر. لو فكرنا في قصص الأنبياء إيش راح تلاحظوا؟ في قصة كل دمي إنه كلهم بدأوا الرحلة من الداخل للخارج، ومن خلال إيش؟ التأمل، التفكر في مخلوقات الله، في ملكوت الله. وبعدها وبعد ما وجدوا طبعا الله وجاتهم الرسل، الرسالات والملائكة طبعا، جات يعني عطونا العبادات وهي الصلاة وفي أفضل فورم طبعا، وحتكلم بعدين عن الصلاة، بس استنوني إنه فقرة الصلاة رائعة إن شاء الله، وحتكلم عن فلسفتي برضو في الصلاة وكيف أشوف الصلاة بمنظور ثاني. ف دائماً أقول to my students، أقول لهم start from where the prophet started، ابدأوا من حيث بدأوا الأنبياء. يعني ابدأوا تأملوا، ابدأوا تفكروا، التفكر المستمر في الكون، في مخلوقات الله، راقبوا، استنتجوا. وأول مخلوق المفروض تبدأوا تتفكروا فيه هو أنت. تفكر في نفسك أنت، أولم يتفكروا في أنفسهم. في آية ثانية سنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم حتى يتبين لهم أنه الحق. يعني في نفسك، من نفسك تقدر تلاقي الحق، تقدر تلاقي الحقيقة، تقدر تجد قدرة الله فيك، معجزات الله فيك. فالتفكر هي لوحدها عبادة، غير الصلاة، غير الصيام. وبس للأبد للأسف هذه العبادة هجرت من فترة وما صاروا في كثير ناس قاعدين يمارسوها، مع أنه القرآن يعني في القرآن لو قريتوا القرآن حتلاقوا وتفكرتوا حتلاقوا فيه 1300 آية كونية طول الوقت. تلاقي في القرآن لعلكم تتفكرون، أفلا يتفكرون، كذلك نفصل الآيات لقوم يتفكرون. فهي رحلة، ترى رحلة اكتشاف للذات، رحلة لمعرفة الله. The purpose of this life is to find yourself and find God from inside out. حتى لو شفتوا وتفكرتوا في آية وما خلقت الجن والإنس إلا ليعبدون، كنت دائما أفكر في هذه الآية إلا ليعبدون، إيش معناها؟
وحبيت مرة تفسير I came across تفسير ابن جريح ومجاهد رحمة الله عليهم، قالوا إلا ليعبدون معناها إلا ليعرفون، يعني وما خلقت الجن والإنس إلا ليعرفوني، عشان نعرف الله أكثر. يعني this resonated with me a lot، يعني التفسير جدا عجبني، إلا ليعرفون، من جد كل ما أخذ knowledge من برا كل ما أعرف الله أكثر وأكتشف أني ما أعرف أكثر وأحتاج أني أعرف أكثر. يعني اكتشفت أنه هذا هو سر الأنبياء، عرفوا الله صح فعرفوا يتصلوا فيه، and this is what made them powerful، وهذا اللي خلاهم يدخلوا يتصلوا بقوة الإله، يتصلوا بقدرة الله في كن فيكون، ادعوني أستجب، they were answered instantly. فطيب عشان نعرف معية الله أكثر، عشان نفهم كيف ندخل في معية الله أكثر، خليني أستعرض لكم قصص الأنبياء عشان نوصل لهذا الكونكشن اللي حقيقي الكل بيدور عليه. ترى كل حياتنا بنبحث عن this connection the divine مع الله مصدر كل شيء. فحاعطيكم القصص. أول شيء حأبدأ بقصة الرسول صلى الله عليه وسلم، محمد صلى الله عليه وسلم كان دائما مع ربه فكان الله معه. فحاعطيكم حادثة غار ثور، يمكن الكثير منكم يعرفها وأكيد سمع عنها، لما كان الرسول صلى الله عليه وسلم في غار ثور مع صاحبه أبو بكر الصديق، وكانوا في رحلة الهجرة للمدينة. هم تخبوا فين؟ تخبوا في غار ثور. فطبعاً مين اللي كان بيلحقهم؟ قوم قريش كانوا بيلحقوهم عشان يمسكوهم، ما يبغوهم يهربوا أو يروحوا أو يهاجروا نقول. فهم في الغار نظر أبو بكر الصديق فتحة الغار من تحت، فلقى ناس بيمشوا من قوم قريش اللي بيتبعوهم. فأبو بكر طبعاً خاف، جاله خوف في نفسه، فقال يا رسول الله لو نظر أحدهم تحت قدمي لرآنا يشوفونا. فإيش قال الرسول؟ رد عليه يا أبا بكر ما ظنك في اثنين الله ثالثهما، يعني الله معانا، هو عارف إحنا مو اثنين لوحدنا، معانا الله، ما الله هنا معانا. وحتى في القرآن إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. فالرسول إيش كان قصده؟ أنا مرة أحب تفسير الشعراوي الرائع في هذا الشيء. قصده الرسول الشعراوي فسرها إنه بيقول له يا أبا بكر إحنا دخلنا الآن في معية الله، وما دمنا في معية الله فإحنا فالله إيش؟ الله لا تدركه الأبصار، يعني ما حد يقدر يشوفه، وما دام إحنا في معية الله فإحنا كمان ما راح تدركنا الأبصار، خلاص دخلنا في المعية. ومن جد ما شافوهم. شوفوا قوة الإيمان واليقين والدخول في المعية. شوفوا كيف الأنبياء فاهمينها، إنك تصيري تحت كنف الله، تحت رعاية الله، دخلتي في أسماء وصفاته. وحتشوفوا معايا through this talk، يعني خليكم معايا، كيف الدخول في معية الله حيدخلنا في أسماء وصفاته. How is it gonna make us so powerful؟ يعني it's an amazing thing if we can حقيقي reach there. يعني حتى الرسول صلى الله عليه وسلم لما كان يحارب كان يقول اللهم أنت عضدي ونصيري، بك أحول وبك أصول وبك أقاتل، كان يخلي حوله وقوته كلها بالله وحده، وكان يقول يا عمر إني على حق وإني رسول الله ولن يضيعني الله أبدا. خلاص هو عارف كأنه مو شايل هم أي شيء، ربنا ما راح يضيعه. يعني حتى ربنا خاطبه ورد عليه قال له يا يعني الرسول صلى الله عليه وسلم واصبر لحكم ربك فإنك بأعيننا، يعني بمعنى بيقول له ربنا لا تشيل يا محمد، لا تشيل هم ولا شيء، يعني أنت تحت رعايتنا، تحت حفظنا، تحت حمايتنا، أنت جوة عيني. فسبحان الله، يعني حقيقي إذا الواحد يقدر يوصل لدي المرحلة و this is what we are looking for. حتى لو الواحد لو قريت قصة موسى عليه السلام، وأنا بالنسبة لي قصة موسى أكثر قصة وردت في القرآن، هي قصة عظيمة، هي قصة عظيمة لنبي عظيم كليم الله، وكلم الله موسى تكليمة. بالنسبة لي قصة أقدر أستخدمها في معظم ورش عملي صراحة. معية موسى لله يعني قمة في الروعة. موسى كان يخاف خوف شديد، وكان عنده يعني صعوبة في النطق زي ما نقول، أو زي ما نقول صعوبة في التخاطب. فجاءت التربية الإلهية وألقيت عليك محبة مني ولتصنع على عيني، يعني يا موسى رح تتربى تحت عيني ورح أحبب عبادي فيك. فحبب فيه زوجة فرعون اللي أخذته في بيت عندها في البيت، وقال له واصطنعتك لنفسي، اخترتك لنفسي واصطفيتك لنفسي. شوفوا قد إيش الله قريب مننا،
إني قريب حقيقي من خلال قصص الأنبياء. تحسي كيف علاقة الله مع الأنبياء؟ تقدري تستشعري أو تستشعر قرب الله لنا ولبني آدم كلهم يعني، ونحن أقرب إليه من حبل الوريد يعني. We all can reach there. فطبعاً زي ما قلت، بعد هذا الخطاب الإلهي الحنون لموسى عليه السلام، عرف كيف يدخل في معية الله. وقتها عرف إنه حيدخل كمان في أسماء الله وصفاته، عرف إنه الله سمعه، إنه الله بصره. فعشان كذا لما واجه فرعون لما تراءى الجمعان، إيش قالوا أصحابه؟ قال أصحاب موسى إنا لمدركون، حيمسكونا خلاص، حيلحقونا يمسكونا. طبعاً موسى عشان عارف معية الله، إني معكم أسمع وأرى، ربنا هو سمعي، ربنا هو بصري. فإيش قال لهم؟ اسمعوا اليقين اللي كان بيتكلم فيه. قال كلا، بكل يقين قالها، إن معي ربي سيهدين. قالها بيقين، شق له البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم. فلما تكون في معية الله ما في شيء يخوفك، ما في شيء حيقلقك، حتكون في عندك إحساس مرة عالي بالطمأنينة بالأمان. حتدرك أنه معنى اليقين التام بالله. لأن موسى كمان لما دخل في معية الله وصل لمرحلة الاستجابة الفورية، كن فيكون. دعواته كانت تستجاب instantly، يعني دعا موسى بسبعة دعوات أجابها الله له دفعة واحدة. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي وهارون أخي واجعل لي وزيرا من أهلي هارون أخي واشدد به أزري وأشركه في أمري كي نسبحك كثيرا ونذكرك كثيرا إنك كنت بنا بصيرا. فكان إيش جواب الله سبحانه وتعالى على طول instantly؟ أعطاله كل السؤال، سبعة أسئلة دفعة واحدة. قال قد أوتيت سؤلك يا موسى ولقد مننا عليك مرة أخرى. خلاص you will have it all، لأنه دخل في قوة الله، دخل في قدرة الله، دخل عند القوي، دخل عند القوة المتين، دخل عند المجيب. ولو كمان تفكرنا في قصة إبراهيم عليه السلام، لما جو يرموا إبراهيم عليه السلام في النار، وكلنا عارفين قصة إبراهيم وكيف كانوا حيرموه وكيف رموه قومه في النار، وهم بيرموه ما خاف، ما توتر، ما قال والله ههرب. تعرفوا إيش قال؟ بكل يقين، وقال إني ذاهب إلى ربي سيهدين. راح إلى الله ودخل في معيته، يقين غير خواص النار. قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. نوح عليه السلام فدعا ربه أني مغلوب فانتصر، ففتحنا أبواب السماء بماء منهمر وفجرنا الأرض عيونا فالتقى الماء على أمر قد قدر. يعني يقين شق له السماء والأرض، فالتقى ماء السماء وماء الأرض. هذا اليقين كأنه كان طوفان مزدوج، بطريقة أنه انهمر الماء من سماء متهيجة وتفجرت الموية من الأرض من أرض ثائرة، فالتقى المائين الماء الأرض وماء السماء بأمر من القادر، لأنه دخل في معية القادر، دخل في معية النصير. نعم المولى ونعم النصير. فإيش تلاحظوا من القصص؟ كل الأنبياء دخلوا في معية الله فجاتهم الإجابة الفورية، كن فيكون، يا من أمره ما بعد الكاف والنون، لأنهم تركوا حولهم وقوتهم ودخلوا في حول الله وقوته. See how they empowered themselves؟ فقط إنهم فهموا بمعنى الدخول بمعية الله والدخول في أسماء الله وصفاته. This is what made them strong. يعني ما كانوا لا خايفين من نار ولا من طوفان ولا من بحر ولا من أحد. We need to reach there guys, especially in those days. We really need to reach there. طيب الآن قلت لكم كذا قصة من قصص الأنبياء. أنا عارفة جاني نفس السؤال اللي في بالكم الآن، كثير منكم أكيد عنده هذا السؤال. جاني سؤال، طب يا مي هذول الأنبياء ما المفروض تقارني نفسك فيهم أو ما المفروض نقارن نفسنا فيهم؟ أنا عارفة أنه كثير منكم بيقول برضو جاء في باله هذا السؤال، أنه هم الأنبياء يعني لهم رسالات فأكيد جاتهم هذه المعجزات. للأسف الكثير مننا يحس أنه الأنبياء غير. هم طبعاً غير، إنه جاتهم رسالات سماوية، فطبعاً تسخر لهم يعني معجزات خارقة لأنها رسالات سماوية، مهمتهم ما هي بسيطة زينا، كل ما في أحد مهمته زي مهمة الأنبياء، فطبعاً هو على قدر المهمة. But we were asked to follow them and follow their footsteps and every single teaching they have gave us blindly. ليش؟ لأنه لازم نسوي زيهم. القصص هذه ما جت للتسلية، ما جت بس إنه نقراها والله ناخد أجر على الحرف. أكيد كان لازم
نعمل زيها ونستفيد منها. لأني لما نظرت في القرآن وفي السنة النبوية لقيت أحاديث لا والله تأهلنا أنه ندخل في معية الله. في حديث عن الرسول صلى الله عليه وسلم إن من عباد الله من لو أقسم على الله لأبره كن فيكون. معناه لو أحد فينا دعا الله بثقة بقوة إيمان ووصل لمرحلة اليقين التام لأبره، أجابه يعني instantly، إجابة فورية كن فيكون. في حديث ثاني رائع أباكم تسمعوه معايا أنه كيف ندخل في معية الله. اسمعوا الحديث، أن الرسول صلى الله عليه وسلم يقول، يقول الله تعالى: من عاد لي وليا فقد آذنته بحرب مني، وما تقرب لي عبدي بشيء أحب إلي مما افترضته عليه، وما زال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه فإذا أحببته. أباكم تفتكروا قصة موسى عليه السلام: وألقيت عليك محبة مني، فإذا أحببته كنت سمعه الذي يسمع به، وبصره الذي يبصر به، ويده الذي يبطش بها، وقدمه الذي يمشي بها، وإذا سألني أعطيته، وإذا استغفرني لأغفرن له، وإذا استعاذني أعدته. وهذا تقريبا اللي صار مع موسى عليه السلام. يعني أي أحد مننا يحقق منزلة أولياء الله وأحباؤه ويدخل في معية الله لو حقق الإيمان واليقين المطلوب. الله ولي الذين آمنوا، ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. يعني we can reach there. فيعني لو دخلنا في معية الولي ربنا حيكون معانا، حيكون سمعنا، سوري، حيكون سمعنا وحيكون بصرنا، وحيكون لا خوف علينا ولا لا خوف عليهم ولا هم يحزنون، ما في شيء يخاف عليه علينا. وهذه دعوة يوسف عليه السلام. يوسف عليه السلام قال: أنت ولي في الدنيا والآخرة. فدخل في اسم الله الولي، فآلت له خزائن مصر، دولة مصر، خزائن مصر والتمكين في الأرض. اسمعوا هذه الآية: الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. يعني إيش معناها؟ إذا دخلت في اسم الله، في معية الله، في معية الولي، اسم الله الولي، راح إيش؟ راح تدخل في معية برضو نور السماوات والأرض. يعني أنت معية الله حتكون في النور، هذا اللي حيوصلك للنور. فحتلاحظ أنه، لاحظي نفسكم، أنه لو دخلنا، لاحظوا يعني بنفسكم سوري، إذا دخلنا في معية الله وفي أسماء الله الحسنى وصفاته، حنبدأ ندخل من اسم لاسم. وبدي الطريقة حنقدر نعيش بأسماء الله الحسنى كالولي، كالنور، كالسميع، كالبصير، كالقوي، كالحفيظ. عشان كذا في دعوة دائما أقولها ودائما أكررها: اللهم إني أبرأ من حولي وقوتي، وألتجئ وأدخل إلى حولك وقوتك يا ذا القوة المتين. خلاص أنا ما عاد معتمدة يا ربي على حولي وقوتي، ما عاد معتمدة على نفسي، ما عاد معتمدة على يعني قدرتي، أنا أعتمد عليك، على حولك وقوتك، وأستشعر وأحس أني أنا داخلة في حول الله وقوته، دخلت في معيته، هو حولي وهو قوتي. رددوها كل يوم، رددوا هذا الدعاء كل يوم. Make it one of your daily affirmations. It's amazing. صدقوني أحلى أحلى إحساس في الدنيا هو معرفة الله أكثر، الاتصال الروحي مع الله والدخول في معيته. It is so empowering. This is how you empower yourself. This is how you free yourself from any fears, from any anxieties. This is how you just, you're just with God. You're just flowing with the universe, trusting the process of God, trusting God's plan. ويعني وقتها الواحد حيعرف معنى كيف يكون خليفة الله في الأرض. طيب على كذا حيبدأ يجيني أسئلة ثانية، حبدأ أسأل نفسي أسئلة. طيب يا مي، أنت بتقولي أنه الاتصال بالله والدخول في معية الله في أسماء وصفاته ممكن تحققي فيه مفهوم الخلافة في الأرض، كيف كذا؟ طيب طبعاً تقدري تحققي فيه مفهوم الخلافة في الأرض. بعد ما قلت هذا كلامي كله وبعد البحث اللي بحثته، زي ما شفتوا زي ما قلت لكم، يعني لما يدخل الإنسان في معية الله إذن بيدخل في إيش؟ في قدرة الله، في حفظه، في حوله، في قوته، كلها أسماء الله وصفاته.
وإحنا نعرف إنه آدم عليه السلام لما ربنا جعله خليفة في الأرض، وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة، إيش بعدها ربنا سوى؟ علموا الأسماء كلها، وعلم آدم الأسماء كلها. فكثير قالوا يعني، وكثير أظن أنتوا أغلبنا بدأنا نسمع الآن، والكثير سمع إنه أسماء الله اللي علمها، أو سوري إنه الأسماء اللي علمها آدم الله اللي هي أسماء الله وصفاته، والآن الكثير بيتناقشوا فيها. وفي حديث ترى يعزز هذا التفسير، هو ثابت من الصحيحين مسلم وبخاري، إنه الله خلق، إن الله خلق آدم على صورته. والكثير من أهل العلم إيش قالوا؟ جعله سميعا بصيرا، وله وجه وله يد وله عين. فطبعا ليس السمع كسمع الله، أو ليس البصر كالبصر، كل صفات الله عز وجل كما تليق بجلاله وعظمته، لأنه ليس كمثله شيء، وهو السميع البصير، ولم يكن له كفوا أحد. بس هذا هو اللي يميزنا عن باقي المخلوقات، هذا هو اللي يميزنا عن باقي المخلوقات الأخرى في الكون، هذا اللي أعطانا أحقية بالخلافة، الخلافة في الأرض، وهو الاتصال الروحي مع الله، الديفاين، الاتصال مع ديفاين باور، مع قوة إلهية، وتفعيل أسماء الله وصفاته فينا. فمن أفضل طرق الدخول لمعية الله هو أن الواحد يعيش بأسماء الله الحسنى. وحتكلم الآن عن كيفية العيش عن أسماء الله الحسنى، وكيف نعمل بأسماء الله الحسنى، وحاطيكم طبعاً طرق أخرى أنه كيف نتصل فيها مع الله وندخل فيها في معية الله. طيب، كيف نتصل بالله؟ يعني بالاتصال الصحيح اللي يساعدنا أننا ندخل في معية الله. من أول يعني من أول الطرق اللي زي ما قلت لكم هو أنكم تدخلوا في معية الله، هو أنكم تعيشوا وتعملوا بأسماء الله الحسنى. وهذا اللي أنصح من الآن تبدأوا فيه تمارسوه من اليوم، خاصة في العشر الأواخر، عشان تحققوا المعية بشكل يومي. فأنا حاطيكم الآن طريقتين تستخدموا فيها أسماء الله الحسنى. طيب، الطريقة الأولى هو أنكم تتصلوا بقوة أسماء الله الحسنى، تتصلوا بقوة الاسم اللي حتدعوا فيه، تستدعوا طاقة الاسم، وهذا أفضل ما يكون في الدعاء والتأمل. ولله الأسماء الحسنى فادعوه بها. إنك تستخدم الأسماء الحسنى اللي هتدعي فيها وتستشعرها وتستدعي قدرتها عشان تحقق الاستجابة. فمثلا لما تدعي باسم الله الحفيظ أو الحافظ، الله خير حافظة وهو أرحم الراحمين، أنت الآن دخلت في حفظ الله ورحمته، وأول ما تدعي بالحافظ أو بالحفيظ أو القوي المتين، أنت الآن تحت رعايته، تحت رعاية المتين، كذا المفروض تستشعرها. نفس الشيء مثلا لو أبغى أستخدم أو أبغى أدعي باسم الله الفتاح، ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين، لما أقول يا فتاح أو لما تقول يا فتاح، تستدعي قدرة الفتاح، تستشعر وتشوف أن الله بيفتح عليك من بركات كل شيء، لفتحنا عليهم بركات من السماء والأرض. فلازم تدعي باستشعار، وانت بتدعي داخل في معية الله، خلاص you're there، وعارف وموقن من غير اي شك بيقين انه استجابة، I'm there. زي الانبياء، نفس طريقة الانبياء. طريقة ثانية لاستخدام اسماء الله الحسنى هو انكم تعيشوا باسماء الله الحسنى، العيش والعمل باسماء الله الحسنى، هو بتفعيل النية فقط، فعلوا النية انه انكم تعملوا وتعيشوا وتتقنوا أسماء الله الحسنى. وهذا معنى ترى أحصاها، لأنه زي في الحديث من أحصاها دخل الجنة على الأسماء الحسنى. أحصاها مو معناها عدها، لقد أحصاهم وعدهم عدة، كل واحدة لها معنى. فمعنى أحصاها زي ما أكثر العلماء قالوا، ومنهم الشيخ العلامة رحمه الله بن باز قال أحصاها يعني عمل بيها، يعني أتقنها. فالآن أعطيكم أمثلة أنكم كيف تعيشوا بأسماء الله الحسنى. مثلاً إنكم إذا الواحد بيعيش باسم الله، نقول الرزاق، كيف أعيش باسم الله الرزاق؟ أدخل في معية الرزاق و I become الرزاق، أصير مصدر رزق لغيري. مثلاً اسم الله العفو، I become العفو، لأني خلاص أنا في معية الله، I become العفو وأسامح وأعفو عن غيري وعن الناس. الرحيم، أرحم الناس، الراحمون يرحمهم الله، زي ما قال الرسول صلى الله عليه وسلم. هنا دخلتي في معية الرحمن. أو العيش مثلا باسم الله الغني، مستغني عن كل أحد إلا الله طبعا. اسم الله الجبار، إنك تبدأ تجبري كسر
الغير أو كسر الناس. الخالق طبعا هذا الاسم بالنسبة لي أعلى اسم من أعلى الأسماء، يعني كل الأسماء زي بعض بس قصدي من أعلى الأسماء اللي الواحد يعيش فيها. والخالق هو أنك تصيري تبدعي، تخترعي، تبتكري شيء جديد، شيء جديد تقدري تخدمي فيه البشرية. بالنسبة لي الخالق هو هذا the creative energy within us، طاقة الخلق والإبداع اللي داخلنا هي اللي ممكن ترقي بالإنسان لأعلى مراتب النجاح. في دوراتي I always say وكثير أشدد وعلى العيش بأسماء الله الحسنى وخاصة اسم الله الخالق بداخلنا، لأنه if you see all people who reached the top, successful people, billionaires are those people who created something new for humanity and benefited humanity. هم اللي أبدعوا، هم اللي جابوا شيء جديد خدموا فيه البشرية، زي جوجل، زي أمازون، زي مايكروسوفت. فالقوة في الابتكار، في الخلق، في إنك تجيبي شيء جديد، not copying, you bring something new. فتبارك الله أحسن الخالقين. كلنا نخلق، لكن كلنا عندنا قدرة الابتكار والخلق، لكن الله أحسن الخالقين. فأباكم علموا أولادكم هذا الشيء. And always try to stimulate the create their creativity, the creative energy within them. إنه لازم يبتكروا. This is if they wanna reach there, they reach the top. فالعيش بأسماء الله الحسنى it's very simple. مرة سهل. بس تنوي تطلق النية إنكم تعيشوا بأسماء الله الحسنى you become the name. تتصفي بصفات الاسم من باب إنك خليفة الله في الأرض. بس يعني ما يبغى لها يعني ما هي صعبة، لأنه كثير ناس مثلا مستصعبينها وها. ما هي صعبة، يا يعني إما الدعاء واستدعاء طاقة وقدرة الاسم في الدعاء أو العيش فيها I become it. طيب طريقة ثانية أقول لكم هي على أساس تدخلوا في معية الله. طيب من الأشياء الثانية اللي قاعدة تفكر فيها كيف أدخل في معية الله، تسبيح والذكر. في التسبيح أباكم تركزوا معايا في هذه النقطة، حاعطيكم التسبيح بمنظور مختلف. أنا بالنسبة لي التسبيح هو الاتصال الواعي المستمر بالله، هو إنك تكون طول الوقت connected with God زي الواي فاي، طول الوقت متصل كأنه تحس فيه واي فاي كوني يعني، بس متصل بالله. أصلاً ما في شيء في هذا الكون غير متصل. Everything is 24/7 connected to God. الكون كله متصل. الكون كله متصل في بعضه، متصل في الله. ما في شيء غير متصل. كل المخلوقات اسمعوا هذه الآيات. سبح لله ما في السماوات والأرض. تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم. إحنا منا شايفين، منا حاسين. كل شيء بيسبح، كل شيء connected. ألم ترى أن الله يسبح له من في السماوات والأرض والطير صافات كل قد علم صلاته وتسبيحه. كل واحد is connected differently. يعني الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا. يعني حتى الملائكة احنا عارفين طول الوقت they're connected بيسبحوا، they're connected to God، متصلين بالله وكمان متصلين فينا قاعدين يستغفروا لنا. والملائكة يسبحون بحمد ربهم ويستغفرون لمن في الأرض. طول الوقت 24/7 قاعدين يستغفروا لنا إحنا. فكل شيء في تسبيح مستمر، متصل بالله 24/7 24 ساعة. بالنسبة لي التسبيح هو هذا الاتصال المستمر بالله من غير انقطاع. عشان كذا ما لاحظتوا إن الله تعالى طلب من رسله وطلب مننا تسبيح طول الوقت في آيات مرة كثيرة إنه ما نوقف. يعني يونس عليه السلام فلولا أن كان من المسبحين للبث في بطنه ليوم يبعثون إلى يوم يبعثون. محمد صلى الله عليه وسلم لما قال له أصبر لحكم ربك فإنك بأعيننا، أنت تحت عيني، فإنك بأعيننا أنت تحت عيني تحت رعايتي. بعدين إيش قال له؟ وسبح بحمد ربك حين تقوم ومن الليل فسبحه وإدبار النجوم. يعني أنا I'm connected to you، أنا قاعد أرعاك أحميك، بس أبغاك تتصل معايا طول الوقت، خليك في اتصال معايا. موسى عليه السلام لما طلب من الله السبعة أشياء اللي كان يبغاها واستجابت له، قال طلب الأشياء وقال كي نسبحك كثيرة ونذكرك كثيرة إنك كنت بنا بصيرة. فكان جواب الله له قد على طول قال قد أوتيت سؤلك يا موسى.
لأنه he's connected 24 ساعة، فعلى طول يجي الجواب، he's there. فحتى داود عليه السلام سخر له، ربنا سخر له الجبال، الطير يسبح معها على طول، وسخرنا مع داود الجبال يسبحنا والطير. فزي ما قلت كانوا كلهم في معية الله طول الوقت، طول الوقت في معية الله واتصال مستمر. حتى إحنا المؤمنين ربنا سبحانه وتعالى طلب مننا الاتصال المستمر هذا، وسبحوه بكرة وأصيلة، وسبح بحمد ربك بالعشي والإبكار، وسبح بحمد ربك عند قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل، فسبح وأطراف النهار لعلك ترضى. فطول ما أنت بتسبح هتوصل للرضا، راضية مرضية، للسيرينتي، للنفس المطمئنة. الذين يذكرون الله، الذكر، الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض. ربنا ما خلقت هذا باطلا، سبحانك. إيش بعدين ربنا قال لهم؟ قال فاستجاب لهم ربهم، لأنك داخل في المعية، لأنك داخل في المعية. فطول ما الواحد في المعية connected he's there، الاستجابة تيجي فورية أو تيجي يعني على طول، حتى لو أخذت شوية من الوقت. فيعني معناه أنه لازم نتصل بطريقة مستمرة طول الوقت مع الله، بالتسبيح، بالذكر، وحتى بالبسملة. يعني لاحظوا في الدين عندنا تعودنا أننا نسمي على كل شيء، لما نبدأ شيء جديد نسمي بسم الله، لما في الصباح نصحى نسمي بسم الله، لما نأكل في الأكل نبدأ بسم الله، ركوب السيارة، نفتح الباب، اللبس، كل شيء صارت عادة ممارسة عندنا. وهذه كلها درجات من حديث من الرسول صلى الله عليه وسلم، كل أمر ذي بال لا يفتتح بذكر الله أو ببسم الله الرحمن الرحيم فهو أبتر أو أقطع. فمعناه أننا لازم طول الوقت نقعد في اتصال مستمر مع الله. طيب، بعد ما استعرضت كل هذه الآيات والأحاديث وطول الوقت لازم على طول، اكتشفت أنه لازم طول الوقت نكون في معية الله، في اتصال مستمر بكرة وأصيلة بالعشي والإبكار. فهل المفروض معناه أنه طول الوقت لساننا نقعد نحركه، طول الوقت قاعد لساننا يتحرك؟ فأنا قلت لكم أنه لما بدأت التسبيح وفقرة التسبيح، أنه في منظوري التسبيح هو أنه الواحد يكون 24/7 متصل بالله بوعي، connected like a Wi-Fi connection، طول الوقت متصل. كيف؟ زي ما قلت لكم، متصل بالله بوعي، وهو عارف وإنت عارفة، مو باللسان، إيوة، بس مو بس باللسان، باللسان، بالجوارح، خاصة القلب. القلب أنا بالنسبة لي معية الله تتحقق أكثر شيء بالقلب. Open your heart and start feeling through your heart. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. يعني لازم تبدأوا تستحضروا الله أمام عينكم، أمام عينكم طول الوقت، كأنكم شايفينه، كأنه يعني كأنكم مستحضرين الله، كأنكم شايفينه أمام عينكم طول الوقت، حاسين فيه بقلبكم، متصلين بحبل، تحسوا كأنه في حبل بينكم بين الله، متصل، واي فاي كونكشن، متصل من القلب إلى الله. إنك تعبد الله كأنك تراه، وفي عندنا حديث أن تعبد الله كأنك تراه، فإن لم تكن تراه فإنه يراه، وهذا هو مرتبة الإحسان. فالواحد لو وصل لمرتبة الإحسان حيدخل معية الله. ليش؟ لأنه إن الله مع الذين اتقوا والذين هم محسنون، إن الله يحب المحسنين. فلما الواحد يوصل لمرتبة الإحسان، يعني الواحد بيستحضر الله قدام عينه، أمام عينه طول الوقت. إذن الواحد متصل 24/7 وداخل في معية الله بوعي. فأي شيء تعمله أو أي شيء من الآن في حياتكم، من اليوم ورايح، أي شيء حتسووه، اعقد النية الآن معايا، اعقد النية الآن، affirm intention، set an intention، إنكم تستحضروا الله بقلبكم، بجوارحكم، كأنكم بين يد الله على طول، طول الوقت بين يد الله، وهو معكم أينما كنتم، كأنكم جوا عين الله، فإنك بأعيننا. إنه حاسة إنه الله بيحرسك أو بيحرسك طول الوقت جوا عينه، بعينه التي لا تنام، الذي يراك، اسمعوا الآية، الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. طول الوقت هو معانا، هو already ربنا طول الوقت معانا، متصل فينا، مو سايبنا ولا لحظة.
بيحرسنا، بيحمينا. كل اللي بس مطلوب مننا إنه إحنا نكون نتصل فيه بوعي، يبغانا نروح له، يبغانا نلجأ له فقط لمصلحتنا إحنا، لأنه إحنا اللي محتاجينه من جد، مرة محتاجينه، هو مو محتاجنا. فحاولوا تمرن نفسكم قد ما تقدروا، كونوا في اتصال على طول، يعني من الآن لخلاص طبعاً لبعد رمضان بوعي. في تمرين حشرح لك، يعني أعطيكم مثال كيف الواحد يكون اتصال على طول مع الله. في تمرين كانوا يعطونه هو في بعض الكورسز، بعض الكورسات اللي فيها يعني الناس يعني بعض الكورسات في الأشياء في اللي فيها بعض الناس يبغوا بيدوروا على زيادة في الوفرة أو الثراء. فإيش كانوا يقولوا لهم في هذا الفقرة، أو لما الواحد يبغى يزيد من الويلث حقه، to increase the wealth and abundance، كانوا يقولوا لهم لما تشتروا شيء، أو يقولوا لنا لما نشتري شيء، أي شيء حتى لو بسيط، حتى لو كوب قهوة، أنه لما نجي ندفع، لما تيجوا تدفعوا اتصلوا بالله بوعي. يعني كأنك بتقولي اللهم أني أسألك أن ترد، أن ترد لي هذا المبلغ أضعاف مضاعفة. فكانوا يقولون اتصلوا بالله and ask God to return your money. Ask God كده بدي طريقة، I ask God to return my money back to me multiplied. فتخيلوا يعني حتى في الأشياء البسيطة إني حاطة الله قدام عينك، عشان ما يصير الواحد مستهلك، يبدأ تجيله الوفرة والأبندنس من كل من كل مكان. فأنا أقول لكم اعملوها حتى في كل شيء، اعملوها في لو جاكم رزق، لو جاكم سعادة أو صحة، أي نعمة تجيكم اتصلوا بالله بوعي في وقتها وقولوا اللهم إني أسألك باسمك الفتاح إنك تفتح علي من بركاتك ومن خزائن السماوات والأرض وتضاعف لي هذه النعمة أضعاف مضاعفة. هذه فكرة الامتنان. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم. وهذا معنى التسبيح بمنظوري، بمنظور مختلف. فأبغاكم اليوم ورايح تعيشوا بهذه العقلية، خاصة في العشر الأواخر وما بعد عشر الأواخر، تستحضروا الله 24 ساعة قدامكم، قدام عينكم كأنك تراه. والله ما في شيء بعدها حيوتركم، ما في شيء بعدها حيخوفكم أو يحطكم تحت سترس. يعني حتدخلوا في يقين، حتوصلوا لنقطة، نقطة إنه كل شيء خير في حياتكم. عجبا لأمر المؤمن إن أمره كله خير. And you will start just flowing with the universe. You will surrender, but in a very beautiful way. You will start to notice the universal signs sent to you by God. الرسائل الكونية اللي ربنا بيرسل لكم هي. حتبدأوا تشوفوا خلاص كل شيء حيبدأ يتجلى لكم في الوقت الصح. الناس الصح حيجوكم في الوقت الصح. Everything will go smoothly in your life. You will feel your whole, your complete. You'll have a sense of wholeness. And that's what we are trying to find. كلنا we're looking for the serenity. وحتحسوا إنه كأنه with God everything will magically flow into your life with ease, joy, and effortlessly. فمن الآن يعني أقترح عليكم وأتمنى إنه if you want to claim your powers, practice الدخول في معية الله بجسمكم، بجوارحكم، بلسانكم، بعقلكم، بقلبكم الأهم. أهم شيء بقلبكم. As I said, open your heart and connect to Almighty God. خذ الاستعانة من الله، إياك نعبد وإياك نستعين. كأنه ربنا ماخذكم من يدكم، أو ماخذك من يدك وبيرشدك. He's guiding you. يد الله فوق أيديهم. And feel connected to Him consciously 24/7. هذه بالنسبة للتسبيح. طبعاً الآن حنتقل لنقطة مرة يعني بالنسبة لي مرة مهمة، اللي هي الدخول في معية الله عن طريق بالاتصال بالله بالصلاة. وطبعا هذا يعني أقوى فورم في العبادة. ف to practice connection with God in prayer هي أعلى عبادة. الصلاة هي صلة الوصل بين الإنسان وربه. لما الواحد يصلي يحس، المفروض يحس نفسه بين يد الله. الصلاة هي اللي تشحن الإنسان، تحطه في أعلى درجات التواصل. يعني كل الأركان لو فكرتوا فيها ممكن تسقط عن الإنسان. الصيام ممكن يسقط، الحج ممكن يسقط، الزكاة ممكن تسقط، إلا الصلاة. يعني إلا شهادة لا إله إلا الله والصلاة طبعا. وكل الأركان تنعمل يا مرة في السنة يا مرة في العمر.
زي شهادة لا إله إلا الله ومحمد رسول الله مرة في العمر، الزكاة مرة في السنة، رمضان الصيام مرة في السنة، الحج مرة في العمر، فإلا الصلاة 5 مرات في اليوم. فالصلاة هي اللي تفتح الحبل والطريق مع الاتصال مع الله. يعني الواحد على طول بيدخل في معية الله، ترك كل أشغاله، حاطط نية، ترك كل أشغاله وترك كل الدنيا وكل شيء، وبيعقد نية للدخول في المعية. Put in mind that our prayer can open a path for connection with the divine within us. في الصلاة المفروض نحقق كمان التوازن بين الجسد والروح والنفس، وطبعا هذا موضوع جدا كبير، موضوع طويل يطول شرحه، لكن زي ما قال ابن العربي، الصلاة فيها شهود الروح، حضور القلب، انقياد النفس، وطاعة البدن. فهذه اللي الواحد لو قدر يعملها يقدر يدخل في المعية. طيب، فالآن هقول لكم، يعني عشان أبغى كمان أفيدكم أكثر في العشر الأواخر، عن فلسفتي في الصلاة، my philosophy in الصلاة أو في البراير، أو البراير أو الصلاة from a different perspective. فأنا تكلمت عليه من في لقاء سابق، بس حسيت أنه it's relevant to the topic today، وحسيت أنه حابة أني أعيده للإفادة والتذكير. فكنت بقول من شوية أنه الصلاة هي أعلى عبادة، أعلى form of عبادة، لأنه صلاتنا عبارة عن كنز بس إحنا مو حاسين فيه. Because in my perspective it حققت 10 أشياء في عبادة واحدة. It's a 10 in one practice. 9 of these practices we coaches and mentors we teach them to our students separately. يعني تقريبا ناخد كل فكرة منها، يا إما في كورس كل فكرة لوحدها أو كل واحدة كورس لوحدها. وفجأة استوعبت إنه هذه كلها في الصلاة. فالآن حوريكم كيفية الصلاة بالنسبة لي، وأبغاكم تطبقوها في العشر الأواخر، لأنه طبعاً حتاخذكم عالم تاني، حتحسوا إنه حقيقي إنه الصلاة اتغيرت، صلاتكم اتغيرت. طيب، فأول ما نبني الصلاة، نبدأ الصلاة، المفروض ننوي إنه إيش؟ إحنا بنتصل مع الخالق، ننوي في الاتصال مع الخالق، ننوي إنه وإنتي عارفة إنك رايحة تتصلي، وانت رايحه انك باقوى طريقه، طبعا انت طول الوقت مفروض متصله، بس انت داخله باقوى طريقه، انت داخله بين يدي الله، هي اقوى واعلى فورم انك تدخلي فيها بنيه صادقه ويقين انك في معيه الله. فالان اسمعوا معايا ال10 أشياء اللي تحققها الصلاه. 1، الحضره الكامله، اللي هي العيش في الان، اللي هو living in the now. اول ما تكبري او تكوني يعني اول ما تعملي الحركه هذه، الله اكبر، اللي تحطي الكفين في جانب راسك، الله أكبر. The moment you say الله أكبر، أنت بتحطي الدنيا كلها ورا ظهرك. You're leaving the past. You're letting go of the past. You are in the now. هذا 1. 2، انسجام العقل والقلب. يعني heart and mind coherence أو harmony. This is a very يعني it's a concept دحين الآن بيعطوه كثير في الدورات، يطول شرحه وناخدها في كثير من الدورات، بس it's about keeping the mind and heart in coherence، يكونوا مع بعض منسجمين. كيف نخليهم منسجمين ونحقق السلام الداخلي so we can reach inner peace and serenity. وأنا بقول لكم، مجرد في الصلاة ما الواحد يحط يده على القلب، على الصدر يعني عند جنب القلب، القلب يعطي إشارة للمخ إنه يرتاح، أو العقل إنه يرتاح. لأن الواحد لما يحط يده عند صدره، عند قلبه، يصير كل تركيزه والطاقة، حتى طاقة الجسم بتتمركز حول القلب. You will be centered in your heart. فلما أحط يدي على قلبي أو be centered in my heart، القلب يعطي إشارة للعقل إنه to relax، كأنه بيقول له all is well. بمجرد ما تسوي هذا في الصلاة، المفروض إنك دخلت أو إنك دخلتي في حالة طمأنينة وسكون، وتطمئن قلوبهم بذكر الله. وهنا طبعاً يحصل الخشوع، والخشوع في الصلاة هو حضور القلب، وإن حضور القلب وإن الواحد يحس نفسه بين يد الله. وزي ما قلت، إذا خشع القلب خشعت كل الجوارح، الذين في صلاتهم خاشعون. هذا 2. 3، التأمل، meditation. You enter in this meditative state. تأمل إيش هو؟ What is meditation? Meditation is just be. إنك تكوني في حالة الكينونة، الوجود، الحضرة الكاملة. The state of being.
يعني خشوع، سكون، سكون تام. You are just surrendering. You silent your thought. You silent your mind. No thoughts. Nothing. Just be. واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. وخشعت الأصوات للرحمن فلا تسمع إلا همسة. فالمفروض إن لما بنخشع we are surrendering. We are in this deep state of this deep state of mind, and we reach this deep state of mind. أنتي داخلة في معية الله. طيب هذا رقم ثلاثة. رقم أربعة. إيش رقم أربعة؟ positive affirmations، توكيدات إيجابية. كل آية في سورة الفاتحة أو السور اللي نقراها طبعاً، كل آية هي عبارة عن positive affirmation، عن توكيد إيجابي. وإحنا بنزرعها في عقلنا اللاواعي in this deep meditative state of mind. يعني وهذا اللي أقول لكم، ترى in our this is what we do in our sessions, this is what we do to our clients or students. We try to implant powerful suggestions and affirmations in a state of hypnosis or meditative state. فعشان إيش؟ عشان تدخل في عقل اللاواعي. فإحنا تخيلوا بنسوي هذا الشيء كل يوم في الصلاة. المفروض إذا حققنا this deep state of mind في الصلاة، إياك نعبد وإياك نستعين، it's an affirmation. أنا مستعينة فيك الآن في يومي. اهدنا الصراط المستقيم، show me the right path, my right path. صراط الذين أنعمت عليهم، اللي فيه my blessings، اللي فيه جنتي. فevery time I say it، كل يوم بقوله أربع مرات، خمسة مرات سوري في اليوم، كذا مرة. affirmations. ولا الضالين التائهين. I don't know my path. فالفكرة إنه فيها affirmation. رقم خمسة، طبعا ما هقول لكم رقم خمسة الآن، أبغاكم you'll figure it out مع ال practice اللي حسوي الآن. قلت لكم أول واحد الله أكبر، الله أكبر، living in the now، الحضرة الكاملة. بعدين حطينا يدنا عند الصدر، heart and mind coherence. بعدين واحد مفروض حط نفسه في معية الله، في تأمل، في حضرة كاملة، في meditative state of mind. بدأ يقول الآيات اللي هي سورة الفاتحة to implant affirmations in our unconscious mind. ووقتها شوفوا معي، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم. نفس بين كل آية وآية، نفس breathing في نص عندك practice is breathing. شوفوا معي البراكتس رقم ستة، برضي ما حقولها you'll figure it out. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Feel the vibration. Everything is vibrating. Every cell of my body is vibrating. Sound healing. استشعروا ذبذبات كل آية وكل حرف لما تقولوها. يعني مثلا حتى بعد لما الواحد يقول سورة الفاتحة، خلينا نبدأ، أنا أحب الأحرف النورانية، ألف لام ميم، أو مثلا هذه أو أبدأ بسورة البقرة أو أبدأ سورة ياسين، ياسين. Feel the vibration. Everything is vibrating. Every cell of my body is vibrating. والقرآن الحكيم. نفس. إنك لمن المرسلين. Vibration. Sound healing.
أنا أحب قلت لكم الأحرف النورانية، كاف مثلا، كاف ها يا عين صاد، ذكر رب رحمة ربك عبده زكريا. فشوفوا قوة القرآن، قوة الصلاة. برا في المديتيشن دائما تشوفوهم يسووا مانتراز. We have أقوى شيء في الدنيا كلام الله. It has secret vibration فيها. ف يعني أبغاكم you consider these things. أوكي، الحين إيش وصلنا؟ رقم ستة. رقم سبعة. رقم سبعة هي بالنسبة لي بمثابة يوغا. ما هسميها يوغا، بس هي بمثابة يوغا، نفس منفعة اليوغا. الركوع، السجود، حتى مستحب إنه الواحد يطول في الركوع والسجود في صلاة التهجد، صلاة الليل. لما الواحد يسجد أبغى يعني الواحد يسجد، أبغاكم تفكروا في هذه الصورة. لما الواحد يسجد، the centers of energy in your hands, your feet, the top of your head, the crown of your head, you're discharging any negative energy موجودة في الأرض and recharging again positive energy from the center of Mother Earth to your body. Feel it when you do it. لما تسجدوا من الآن feel this. عشان كذا ربنا قال سيماهم في وجوههم من أثر السجود، لأن السجود له قوة مرة قوية. فيعني feel this وقت السجود. هذا رقم سبعة، مثابة اليوغا. رقم ثمانية، gratitude، امتنان. أول ما نقول، لما نرفع من الركوع، أول ما نقوم نقول سمع الله لمن حمده. When you say it. Feel that you're grateful. The energy of gratitude is very, very strong. يعني you can't imagine in a way that you can't feel, you can never feel great in your grateful and negativity at the same time. ما تقدر تجمع بين two feelings. So really feel grateful لما تقولوا سمع الله لمن حمده. Grateful for everything. أقلها الصحة والعافية لهذا المخلوق المعجزة اللي ربنا make people visualize and feel. And this is what happens when we pray. We're supposed to have this feeling of visualize what we are receiving or what we are reciting, sorry. شوفي الآيات القرآنية كأنها مشهد تصويري. يعني لو رتلت آية زي مثلا وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب صنع الله الذي أتقن كل شيء ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا فيذرها قاعا صفصفا لا ترى فيها عوجا ولا أمتا يوم يتبعون الداعي لا عوج له وخشعت الأصوات للرحمن فلا تسمع إلا همسا. شوفوا المشهد التصويري. You feel that you see, يعني كأنك يعني كأنك بتشوفي أو كأنك بتشوف alive scenes. هذا رقم تسعة. رقم عشرة، وهذا طبعا ما نعطيه في الكوتشنج بس it's something amazing ومن أعلى practices الواحد يسويها عشان استجابة الدعاء وكثير أشياء. صراحة أنا توفيقي كثير موفقة في أشياء كثير في حياتي بسبب الصلاة على النبي. عاشر شيء، الصلاة على النبي. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. فهذه آخر شيء، فلاحظوا حرجع أعيد لكم، هي واحد الحضرة الكاملة والدخول في معية الله، اثنين انسجام العقل والقلب، ثلاثة التأمل، أربعة التوكيدات الإيجابية، خمسة التنفس، ستة sound healing، سبعة هي بمثابة يوغا، ثمانية الامتنان gratitude، تسعة visualization الخيال والاستشعار، عشرة الصلاة على النبي. شايفين عظمة الصلاة؟ see how amazing يعني الصلاة is. It's a 10 in 1 practice. يعني most of these that we give in our courses حتى احتمال ما تكون بس 10. يعني أنا معطيتكم 10 الآن. I can list more and more. ف now we understand and we appreciate ضرورة الصلاة. إنه كيف يدخلنا في الواحد الآن أول ما يصلي خلاص you're there. أنت في معية الله and you become. تدخلي في أسماء وصفاته وتدخل في أسماء وصفاته and you become these names. عشان كذا ربنا سبحانه وتعالى شدد مرة كثير على الصلاة. كانت دعوة إبراهيم ربنا ليقيموا الصلاة، كان آخر
كلام للنبي صلى الله عليه وسلم، الصلاة الصلاة وملكة أيمانكم، عشان مصلحتنا، كانوا خايفين علينا. فأتمنى أنكم اليوم من اليوم ورايح طبقوا الصلاة في هذه الطريقة، ولو حتى في صلاة الليل. أنا عارفة أنه يمكن ما تقدروا تطبقوها في كل الصلوات الخمسة، بس أقلها بس كل ما تصلوا هذه، أول ما تحطوا يدكم على قلبكم حسوا فيل حسوا الريلاكسيشن، كالمنس، الطمأنينة. ترى it's amazing، حتغير لكم كل صلاتكم، كل حياتكم. حتى إذا مو يعني حتحسوا نفسكم ريلاكسد، مرتاحين. ويعني واعملوا أقلها صلاة، صلاة الليل أو صلاة التهجد فيها مرة واحدة في اليوم، اللي هي بدي الطريقة اللي أنا قلتها. يعني حتى الرسول قال إذا قمت في صلاتك فصلي صلاة مودع، كأنها آخر صلاة لك. فالآن تقريبا وصلت للنهاية، وI think المفروض my time with you guys one hour، بس I exceeded شوية one hour، بس تقريبا وصلت معاكم لنهاية اللقاء. بس مدامنا يعني، بس قبل ما أبغى أختم أبغى أعطيكم some tips عشان العشر الأواخر. مدامنا داخلين على العشر الأواخر، وحتى بعد العشر الأواخر تسووها، فأنا أعتقد أنه لو كلكم الآن تعقدوا نية صادقة، set a firm intention for، حاطيكم three things. واحد، إنه always to put yourself in the state of mind to stay connected 24/7 with God consciously، إنكم تدخلوا في معية الله. طبعا this needs practice like a muscle، زي اللي بتسوي في بلس. It's like a muscle. You want to build a muscle, you need to practice. This state of mind, it needs practice. And the more you practice, the more you will strengthen the connection with God, the divine. The divine power. Trust that he has a plan for you and let him guide you through it. Everything is divinely orchestrated to, and just have faith in him and trust and just flow with God's plan, God's universal plan. فأباكم تعيشوا with this mindset, with this state of mind. طبعا as I said, you need to practice. هذا رقم واحد. رقم اثنين, to start working on yourselves to become the best version of yourselves. Find ways to expand your consciousness. Invest in your physical health. Health, طبعاً with pulse. invest in your physical health, your mental health, in every aspect of yourself. يعني صراحة دائماً أقول ودائماً هذه كلمتي, you are the most important project that you will invest in this lifetime. So invest. رقم ثلاثة, work on balancing the body, soul, اللي هو mind, and spirit. The three of them. As you know, the body can be achieved through physical practices, certainly برضو through pulse, and the mind and body through mental and spiritual practices. لأنه once you balance them, you reach there, you will reach to state of awareness, a wellness, أو حتى a state of wholeness. You will feel يعني you're whole, you're complete with God. You will come from this place where you will shift to the state of empowerment, and you will move from the state of an observer to the state of a creator. So now I want you to focus on these intentions. ركزوا لي على هذه النوايا أو الأهداف, and take a step towards them and start connecting with God properly and follow his guidance to create your life inside out. Thank you very much for listening. Oh, I don't think we ran out of time. I think we exceeded the hour. I don't think that we have ولا عندنا مجال to answer your questions today. But if you have any queries, guys, any questions, please do not hesitate to contact me. You can contact me on my Instagram account, M&M Institute, or contact Pulse. Thank you very much. أتمنى تكونوا استفدتوا, and أتمنى إنه هذا talk كان very beneficial ليكم, خاصة في العشر الأخيرة. And زي ما قلت لكم, focus, set the intention that from now on, you're gonna work on yourself. وطبعا ما حد يقدر يتحقق ده كله الا في معية الله. Thank you very much.